جتندر سنگھ پڑچنار ہاں او دل تے سکے بس التالات خراب ٹول دل تراو قسم نہ مدو شو دل تے مدل ترا گلی تیرا سن یوش او واپس بزے تا سو نا واپس بنو زو بس دار مکمل او شی زول تا خپل کلی خرچو بیا لجن ہاں او دل تم سے کاروبار دستا سو بابا مدل تا پلار ہے کی میں کر کی ہاں یا یہ دکان اسلام آباد کی دا یہ واہ کے دل سر او دل تے سبق وے تو کم جماعت کے زش پگم ہاں کم سکول کے دی میسج سکول سسٹم ہاں دادا سکھان سکول لے نا مسلمانانو ہاں مسلمانانو پرائیویٹ سکول لے پرائیویٹ سکول ہاں ٹھیک شو او دل تو خوشحال ہے کہ پارچنار کی خوشحال ہے دیر خوشحال ہاں ٹھیک شو دل تے مرگریم دی دیر جات سکھان دی کہ مسلمانان دی سکھانن دی مسلمانان دی ہاں چلو چلو ٹھیک شو لے شی مزید